هن ڀاڳان هي ڀيڻ اسان جي ڇوڪري جا ڪپڙا به هيڏي ٿي موڪلي ماڏي ته ڌوئي وجهه. ڪير آ؟ او فضيلت بيگم گهر ۾ آهين؟ ها ها گهر آهيان ڇو؟ هن کي الائي ڇا ٿيو هن ڀاڳي کي. السلام عليڪم. وعليڪم سلام. فضيلت بيگم هي ڪڪڙ وٺي آيو آهيان ٻه ٽي ڏينهن ٿيا آهن. ها. 10 15 ڏينهن ٿي ويا 20 ڏينهن. ها. الائي ڇو بيدا نٿي ڏي انڊا نٿي ڏي صفا. ڪڪڙ بيدا نٿي ڏي. نٿي ڏي الائي هاڻي پوء هاڻي سمجهه ۾ نٿو اچي ته هڙتال تي آ بائيڪاٽ ڪيو اٿئي احتجاج نٿي ڏي اهو ڏسي ته ڏي توکي ڪڪڙيون پاليندي آ نه تو به توکي خبر پوندي آ وڌيڪ. مان پاليندي آهيان ته مان ڊاڪٽر آهيان ڇا ڪڪڙين جي. ڪنهن ڊاڪٽر کي ڏيکار جيڪو جانورن جو ڊاڪٽر آهي ان کان وٺي ڏي ڪي ڊراپس ڏيندي وڃي پي آر ايس ڪري مان ڪڪڙين جو ڇا ڪندس مان ڊاڪٽر آهيان ته پاليندي آهيان. جانورن جي ڊاڪٽر کي ڪيئن ڏيکاريان ڪتو ٿورئي آ هي ڪڪڙ آ پکي آ. پکين جا به ڊاڪٽر ويٺا ٿي. تون ڏسي ته ڏي ڏسي ته ڏي هن کي. مان ڇا ڏسي ڪندس. مسئلو ڇا آهي هن سان سيزر ڪرايان ڏسيس ڏسيس. ڪڪڙ جي سيزر ڪرائيندين. يا نارمل ڏيندي انڊا. صفا ڪوڪل جو انڌو آهان. هي نر ڪڪڙ ٻانگو اهو انڊا ڏيندو ۽ ان جو سيزر ٿيندو ۽ پوء انڊا ڏيندو ڪڍنديس تون. ڪڪڙ آ ته پوء ڇا انڊا ته ڏيندو نه. ڪڪڙ ڪيئن انڊا ڏيندو آ هن کي تون مادي وٺي ڏي ته پوء انڊا ڏيندي هي ڪڪڙ ڪيئن انڊا ڏيندو. ڪڪڙ ته ڪڪڙ آ نه هاڻي توکي ڪيئن خبر پئي اها ڪڪڙ آ يا ڪڪڙ آ. مان پاليندي آهيان ته مان کي خبر آهي نه مان ڏسڻ سان سمجهي ويس هي نر آ. پهريون مان ڪڪڙ سمجهي جنهن مهل بغل ۾ وڌي ويٺي. نه نه هي پوء ڪڪڙ ناهي معنيٰ مادي ناهي. نه مادي ناهي. مان به چوان پريشان ٿي ويم مان چيو يار هي انڊا ڇو نٿي ڏي ڪڪڙ. انڊا ڏين نه سيارو اچي ٿو ته هاڻي مهانگا ٿي ويا آهن انڊا ڏاڍا. ها انڊو ته مهانگو آ 50 روپيه سنڌي انڊو. 50 روپيه هڪڙو. 50 روپيه هڪڙو. مري وياسين مان چيو هي فارمي ڪڪڙ وٺي آيو آهيان فارمي انڊا ئي ڏيندي پر هي ڪو ڪڪڙ آ. هي ڪڪڙ آ نه وري چئين ٿو ته هن جو سيزر ڪرايان ڪڪڙن نرن جو سيزر ٿيندو آ ڇا. تون ڪوشش ته ڪريس متان ڏئي وجهي. عقل ٿي ڇا هي ته ڪوشش ته ڪر ته متان انڊو ڏئي وجهي. ها اڇا. هي ڪڪڙ ڪيئن انڊا ڏيندو نر. ڪڪڙ معنيٰ ڪيئن کڙون ڏٺس يعني کڙون آهن ڇا. او مار پوي هي موڙ اٿس شڪل کان ئي نر آ مان پاليا اٿم ني. هي ڳاڙهي موڙ جي هي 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 موڙ اٿس هن کي موڙ چئبو آ نه. اڇا موڙ ته گهوٽ کي هوندي آ نه. اهو موڙ هوندا آهن ٻيا جيڪي شادي ۾ ٻڌندا آهيون ڪري موڙ مٿي ته تئو مليائين ڀئي توکي. اڇا. هي ڪڪڙ آ ڪڪڙ. ڪڪڙ آ هڪڙو انڊو به نه ڏيندو. هڪڙو ڏي هفتي ۾. ڪيئن سمجهايانء ڪيئن سمجهايانء تون ٻار ڄڻيندين. مان ته ٻار نه ڄڻيندم مان ته مائي ڄڻيندي آ نه ٻار عورت ڄڻيندي آ نه. پوء؟ پر مان ته انڊي جي ڳالهه ٿو ڪيان نه انڊو ٿورئي انڊو ته ڪوئي به ڏئي سگهي ٿو. انڊو هڪ ته ڏيندي دڪاندار. ها جهامن داس ڏي ويم جهامن. مهانگا ٿو ڏي. ٺيڪ آ ٻيو ڏيندئي ڪڪڙ ڌاريندئي مادي ته توکي انڊو ڏيندي ان سان به اڪيلي نه هجي. اڇا. جڏهن نر وٺيس هاڻي هي نر آهي ها. مادي چئين ته ٻي هزارين ۾ مان ڏيانء. ٻن هزارن ۾ مادي؟ ها ٻن ۾ سڄو سيارو انڊا لاهيندي ڏهين هزارين ته انڊا لاهيندئي. اها وڏي ڳالهه ٿي يار سائنس ايڏي ترقي ڪئي آ اڃا تائين ڪڪڙ انڊو نٿو ڏي پيو. ڪڪڙ ڪيئن انڊا ڏيندو؟ ڪڏهن ٻڌئي ته کدڙي کي پٽ ڄايو؟ کدڙي کي ته پٽ نٿو ڄمي سگهي. ها؟ نه. نٿو ڄمي سگهي نه؟ نه. تون به نٿو ڄڻي سگهين پنهنجي پيٽ. پوء ڪڪڙ نر ڪيئن ڏيندو؟ ڀئي مان وري ڪڪڙ سمجهي وٺي آيم، مان چيو هيء بيدا ڏيندي، انڊا ڏيندي، وري پوء اهي پاليندم، وري ان مان ڪڪڙيون ٿينديون، ٻيا ڪڪڙ ٿيندا، وري پوء مان انڊا وڪڻندم وڃي وري ڪڪڙيون وڪڻندم. مان الائي ڪهڙو بزنس سوچيو هو اهو وڏو. پوء به توکي جيڪو آ نه وٺڻي پوندي ڪڪڙ جوڙي. وري ڪڪڙ جي جوڙي وٺان؟ نر ماد جوڙي. نر ته هي آهي. باقي مادي وٺ. باقي ڪڪڙ وٺان 2000 ٻيا خرچ ٻيا خرچ ڪر. پوء ڇا ٿي سمجهين معنيٰ هي انڊا گهڻا ڏيندي ڏينهن ۾ ڪڪڙ؟ هي لعنت ڪاڏهون اچي وئي. ڪڪڙ گهڻا انڊا ڪين ڏيندي. ڪڪڙ ڪڪڙ آ ڪا مشين ناهي. روز هڪڙو ڏيندي انڊو؟ ٻه ڏينهن ٽي ڏينهن توکي انڊو ڏيندي سٺيء خوراڪ تي. ٺيڪ آ. وري هڪڙو ڏينهن ساهه پٽيندي. اڇا. ها. وري طاقت ٿي لڳي. وري جي سنڌي ڪڪڙي هوندي ديسي ته اٺ ڏهه انڊا ڏئي وري پوء بس ڪندي آرو ڪندي. اڇا. باقي جي فارمي مرغي هوندئي ۽ ان کي خوراڪ سٺي هوندي فيڊ ڏينديس جيڪا اها خراب فيڊ آ جيڪا ماڻهن جا وڃائي ٿي ڇڏي. اڇا. ها پرڪارئي چون ٿا فيڊ وڏي گرم آ هي جيڪي منهن تي داڻا ٻاڻا نڪتا ٿي نه اهو گرم آ ڇا نه ڪڪڙين جي فيڊ واري ڪڪڙيون ٿو کائين فارمي. ها. هاڻي جيڪڏهن ڪڪڙ هي فارمي آ ۽ ڪڪڙ ديسي هجي ته پوء انڊو ڪهڙي قسم جو ايندو؟ پرديسي انڊو ايندو ڇا؟ بس پوء ڪڪڙ کي ويٺي ڳائجان تون آنو کڻي ڳائجان پرديسي پرديسي جانا نهين ڪڪڙ ڪڪڙ هوندي آ انڊو انڊو هوندو آهي پکي آهن نه توکي انڊو کپي نه جا وري نر به وٺ سنڌي ڪڪڙ به وٺ سنڌي جا جوڙي هوء وٺ فارمي اڇا ها معنيٰ ڪڪڙ نه ڏيندو انڊو نه وڏو مسئلو ٿي ويو. هن جي پر ۾ ٻه هجن، نر به انڊو ڏي، مادي به انڊو ڏي، ڏينهن ۾ ڏهه ڏهه انڊا ڏين، هن جو گهر ڀرجي ٿو وڃي. بس پوء ڀلا ڏي ڪڪڙ اهو کڻي وڃان. هاڻ تون هيئن ڪر، ها. ڪڪڙ هي مان وٽ رک. ها. مون وٽ ڪڪڙيون بيٺيون آهن. اڇا. ٻڌي ڪڪڙ تون مان وٽ رک، پوء هفتي کن کان پوء جڏهن ڪڪڙ وٺين نه مادي، ها. پوء ڪڪڙ ڏينديمانء. اڇا پوء هي ڪڪڙ جو تو وٽ ڇڏي وڃان ته پوء هن کان ڪهڙو ڪم وٺندين؟ هن کان؟ هن کان وڏو ڪم وٺندس. هي جيڪو ڪاريگر آ بجليء جو بورڊ ٺهرائينديمانس ۽ درزي آ ڪپڙا ٻه ٽي وڳا ٺهرائي وٺنديمانس. ڇا ڪڪڙ ۾ ڪم وٺ جيستاڻي تون ڪڪڙ وٺ تيستاڻي هت بيٺو هجي ڪڪڙين سان گڏ جانور آ پکي پکين سان خوش هوندو آ ته اڪيلو توکي ڏسي ڇا ڪندو؟ ڀلا اهو ڪڪڙ جيڪا تون چئين ٿي ٻن هزارن مان ڏينديمانء ها. اها جيڪڏهن ڪرائي تي ڏي مون کي ڪڪڙ ٻه ٽن ڏينهن لاء. ڪڪڙ ڪرائي تي ڏيانء ها ها ڪڪڙ آ يا سائيڪل آ ته توکي ڪرائي تان ڏيان ته تون ائين ٻه ٽي ڦيراٽيون ڪڪڙ تي چڙهي ڏئي اچي مونکي وري بيهار 20 رپيا ڏي بچي مونکي ڪري ڪڪڙ آ ڪڪڙ ڪڪڙ ڪرائي تي نه ڏبي آ ڪڪڙ توکي ڪرائي تي ڏيان ته ڪڪڙ ڪرائي تي ڏي. يار وڏي ڳالهه آهي سائنس ايڏي چون ٿا وڏي ترقي ڪئي آ ڪڪڙ اڃا تائين ڏي نٿو انڊو پوء ڪهڙي سائنس ترقي ڪئي. ڪڪڙ ڪيئن انڊا ڏيندو. ڏي نه ڪڪڙ سائنسدانن کي چئلينج آ نه اهو ڪري ڏيکارين نه. ڪڪڙ انڊا ڏي. ها مزو پوء آ نه. هاڻي هل چوانء ٿي تو به ڪڪڙ پاليا جڏهن توکي خبر ناهي ڄاڻ ته تو ڇا جي لاء ڪڪڙ ورتو. بس مان ته هاڻي وٺي ڇڏيم مان چيو متان انڊا ڏي ڪڪڙ سمجهي ورتم پوء اهو تو وٽ هجي ڀلا جيسين. ها ها هل تون مليو توکي ڪڪڙ هل. ٺيڪ آ نقصان ٿي ويو وڏو يار. ڏئي ويو هوندس ڪو وڏن جو صدقو وري ڪڪڙ کڻي هليو آ ته ڪڪڙ انڊا نٿو ڏي کاء تون انڊا توکي کارايان ٿي انڊا مان توکي وڏا بدڪ جا انڊا ٿي کارايان ڪازا انڊا ٿي کارايان انڊي منهان هيڏو پيٽ کڻي نڪتو آ اچي حرامي ٻار جي قبر آ ڄڻ.